جنرال تادسة كالي حدقا كالي وانجل كالي قفعي كالي كحدت قبل عليه تقراي في الصمال عابنت ندي سبب زخدوا الأوان نأبي أحمد مركابن نبرهان بلاي مركابن طرحين برهن زغورو بروفيسور مسفن رعايا زبحال زمرحو مخكر كوميشن زبحال عاوزي بدن بصن يلكم ادامصني ناب حدغا خينا اتو تميديا ويل انفورمد زغونه سوسايتي مفتار سلا زغونه سرحي انفورمينا نغبر زلنا زياد خون زلا زياد حقي زياد مريت زلاينا نول زلا بروفيسور مسفن رعايا مالت نمستواس كونكم افت تصبيب اوان افت حماق اوان نعفار كيدو ناول 4 ابزيا اب عفار نتغارو غورورو امتحان كايوم رديت تزياتي منم عينت زعتو ነገር እንተሃልዩ እንተዘ ሃልዩ ኢዶም ኮ እዮም እዚ አሕነ ቆሚልዎ አወል እንታይ ልሽዑ እንተ ታሪክን ፈድንታል ሊዓዱ እንተ ታሪክን ፈድንታል ከኒ ወድኑ ከኒ ዳይሎ ወድኑ ኒ ዳይሎ ይዶኑ إن كترو كيني روانا ما زيايدنا أول 4 يترفدو نعوم ندقم تكون سينجل دابو سينجل باني كتكدين أيكن فكرني زيانا يمسفن رعايا مغرية قال بقال أفتا مدرخ تزاريبوا مسوصة immediately كابينينا عفار نجيرومنا حلفنا يانا شعاق عم تتفضوا زيو سلازي مسفن رعايا تزراريبو ودورد انا مسفن رعايا نمتاي تراخبي كونن كنغركم خالي حدا جاي تايول ناي تግራይ ክልል አጀንዳ ኣብ ምእካብ አጀንዳ ህዝብ ምእካብ ንመክክር ኮሚሽን ዝኸውን አጀንዳ ህዝብ ምእካብ ከመይ ገርና ንስራሕዩ ዝብል አዲስ አበባ ኸይዶ ወረደ መስመስፍን ረአያ ተመኻኺሩ ምክክር ኮሚሽን ናይ ልዝብ ናይ ግዛዕ ብሔራዊ ምርድዳ ብሔራዊ ዕርቂ እንዳበለ ዝመፀ ወዲ ወረደ ካብ ብሔራዊ ዕርቂ ናብ ብሔራዊ ምርድዳ ካብኡ ናብ ብሔራዊ ዘተ ብሔራዊ ልዝብ ኢልዋ ኣሎ ሕዚ በዓል ታደሰ የማነ ዝመርሕዋ ዝበልኩም ዓንተ ወይ ክንመፅኦ ኢና ዝበልኩም ኣብዚኣ ኣምፂዋ ኣሎ እዚኣ ኩላ ካሊእ የብላ ግዛዕ የብላ ፎቶኹም ፀላእኹም እንታይ በለ ሃይለ ክትብሉ መፅኡ መወዳእቱ ዝመርሓ መስፍን ረአያ እዩ بروفيسور مسفن رأيي مرح بعل تادسه يمانه ناتو تلقو حيزوم زموصيوم لكا تادسه ورده زي اغير مسفن رأيي سموصي خرداد انا حدثن دبرصيونن كفيلوم عالمن منجرينن كفيلوم امانيلن كالوتومن كفيلوم تزراريوم عدوم كمرحو زي يخلو خوينومس اجندا تግራይ መስፍን ረአያ መጽ ያኪቡ ብሔራዊ ምርድዳ የምክክር ኮሚሽን ዝበሃል ዝመርሕ ዘሎ ሰባይ የምክክር ኮሚሽን ምክክር ገብረልና ትግራይ መጽ ማለት መስፍን ረአያ حسابو ክንደይ ናይ ዝኣክል ዝወደቕና ምዃንና ከመይ ይግሙተና ይኾን ንሳቶም ዝብል ረአይዎ ይኹም ናይ ትግራይ ህዝቢ ምክክር ስለዘይ ተኻየደ ከመይ ገርካ ምክክር ክካየደ ብትግራይ ዝብል ኩነታት ታይ ይመስል ዝብል ታደሰ ወረደ መስመስፍን ረአያ ዘትዩ معاذ أجندة يكب زبل يتوسنن نموسان أي تخالن نجر جنت كوميشن أبتقرأي نخاتو تفقيد اللو يبل تزين أزوزة مخكر كوميشن بهال مسفنر آيات حنت دابو سينجل دابون كي تأتو زبل سواي اتنفانون بهر دارن كالين داخل عرق زلو عارقون عو تملسو أفهمسكم النزي ندي نبي أحمد توقيهم داول كايت كتسونو زبل زل سواي اتنو على من يوم زبال كاردينال برهان يوسف زبالو ناوزينا أستراليا سديدو دكان سيتغراي تدفيرن تولو دناغل تدفيرن تولو دنگلاي نبران زبلنا تن تدفراس دنگلاي نبران يل اباس يوناي كاثوليك اباس دمصلو عبد دبيت ابرام بل channel نا خيدكم رايو امناي رامبل channel نا خيدكم رايو تن دكان سيتدفراس دناغلاي نبران يلنا كوميلو مناسي حديتم أباس تاي تدفيرن تقول تطورنا تجمروا يانيو تندقن استي تدفيرن تقولون كعدنا قلي نبران دناقل دفيره ما يتولي
كاثوليك انتنا اساس دقنيسه تدفيرن دلو ناي كاثوليك دناغلان قليلهم يمحتيتهم دنگلي نبران اباس كما يلنا ማለት ዝብሎ ዘሎ ኩርዳእኩም ናብ ራምብል ከድኩም ራይዎ كما يلنا ابا برهان يسوع سبحان كاردينال برهان يسوع سبحان سواء بعل زيوم እንዳላኸ ገንዘብ ንአብይ አሕመድ ዲፕሎማሲ ናይ አብይ አሕመድ ዝሰርሕ ዝነበረ ሰብኣይ መስፍን ረኣያ ማለት አብይ አሕመድ ሞጽ ዘያዕርቀካ ዳም ታይና ኮይና ርእስና ምኽዓላዊና እሕሊፍኩም ዳሃውን ዝኽእል መን ኣሎ ዝኽእል እንታይ ክትገብሩ ትኽእሉ ዝብል ሞ ውድድር ግበሩ ይወዳደር ተወዳዲሩ ከኣቱ ተወዳዲሩ ክመርሕ ዝኽእል ህዝቢ ክመርሕ ዝኽእል ኩሉ ይወዳደር ተወዳዲሩ ትብቁዕ ይምርሓዮ ነት ህዝቢ زي عندك جورو قلت نقلنا خم نخي مسحقنا عدي احنا مسارات سلت انا مساراتكم زي نقلنا نجهر نيقصوا منا كالي انجهرة نعدها هاجر في كورس نولدنا يو قلنا افتكزي استسرحن برحز استسرحي كوانا بس نوري تاريخنا تجهر كا حزقن زلات سباب من قدس نساه تخطي لك هزبخا موسى عذابي كادخم زي مخانا خنفلتكم كلالن كمي قرر تادسة مسمس فنر آيات تدرادير يمز كمي قرر تادسة مخكر كومشن ناب تقرأي كأتو موسكعت الصوم تأتو نايل الزبدو ناي مخكر دو زبها الكوميتي حيزلكم تسألني حيخبلي خير مستو كومشن مزرراب حدا أجندا ينيرو تادسة زخدو الليب سيلك قات أمز الزارو يكون أبي حمد كركب دحريق عمست كومشن من كراخب قوص أروح يزو أجندا حيزي غير أنا يزارب الله تادسه ማነ ይምጻ በዓል ግዝዒተይ ይምጹ ቪአይፒ ፓስ ዘለዎም ሒዞም ይተውና ቤተ መንግስት ይግድሰን ዋና ዓላማ ቶም ጸላእቲ ተጎቲቶም ዝኣትሉ ተመን ጸዊዖም ዘምጹ ኾኑ ከለው ግን ዓብይ ሓደጋ እዩ ትግራይ ህዝቢ ትግራይ ዝፈልጦ ክእለሎ ስለዚህ ታደሰ ኸድ ከሎ መስፈን ረኣያውን ከመኻኸር ከመይ ጌርካ እታ ምክክር ትበሃል ምክክር ኮሚሽን ትበሃል በትግራይ ኣትያስ ሓምዛኡ ዘቀቢላ በቃ ትግራይ እኮ በምክክር አለቀ ንምንታይ ይኽየድኩም ዘሎ ይርዳኩም የትግራይ ጉዳይ በምክክር አለቀ ተባሂሉ ተሓታትነት ክጠፍእ ናሃና መሰል ዓርሰ ውሳነውን ክጠፍእ ተደምሲስካ ተመሊስካ ተቀጥቂጥካ ተመሊስካ ምእታው ተመሊስካ ናባናፍታ ዝበልዓትካ ዓዲ ምእታው እዚኣ ይዘመቻች ዘሎ ምክንያቱ ፎቃት ኣለዎ ያ ፎቃት ክኸስረ ይደሊ ነተን ዝተረፈ ዕድሚኡ ተን ፎቃት ክርየ እዚ ትግራይ ክህገር ኣብ ክንዱ በጃ ፎቃቱ ህዝብ ትግራይ ክህገር ማለት እዚኣ ይሰርሕ ዘሎ ልብ ዘለዎ ይረዳእዮ ልብ ዘለዎ ንህዝቡ ይስራሕ ልብ እንተሲእና ግን ታይ ሙዳእ ክንገብር ተተረዳእና እንደሓረርና ተዘይተረድኦ ንዝተወሰነ ቀሲኑ ኸይድ ኽእል ፅባሕ ንጎ ግን ኩሉ ዝሓረረሉ ትግራዋይነት ዝፈርሰሉ ኩነታት ክመፅእ ከም ምዃኑ ይጠራጠር ምሳት እዚኦም ከኣቱ የብሎም ምክክር ኮሚሽን ዝበሃል ይምከር እንተደልዩ ኣብ ኢትዮጵያ عدم حرا خوينات النهي ورميا خوينات النهي جتات ندي يترف مجمرة تخبرنا بتقرايز مثلنا نحنا بريتوريا إذا راهو النمبر خالي إذا راهو نقريب لنا زيا أمين زي يسرح انت خوين تادسة قريبا لا تربع تورحة كاب زيا النية ينقض صليني لحاني وخحس كغل اللوز وتحمسنا بكو تمسل جيتات شو كلت عمت مولع حميسنا ولا حنت قدمت في حيت انت يبلا خيلو زيون عمت موليني يا غمايل معازينا خن النابب معازينا حدا خنكون معازينا حدا خنكون معازي تزمص حدا كان تግራይ ክራአየና ዓብይ حدا ጋለና ስለዚህ ዓብይ ፈተና እዩ ምስቲ ኮሚሽን ከዘራረብ ከይዱ ክባሃል ከሎ ኣነ ብጣዕሚ ማለት ዝሓዘን ኩሉ ውንስ እዩ ምስ መስፍን ረኣያ ክዘራረብ ስነ ኣዲስ ኣበባ ይኸይድ አጀንዳ ኢሉ ካብተን አጀንዳታት ሓደ ኢሉ ሒዝዎ ይኸይድ መስፍን ረኣያ ከኣቱ ንትግራይ ምክክር ኮሚሽን ዝበሃል مخكر دي نبرن 3 عامات نديدامو تمخكر كوميشن 3 عامات يغير بايزوي كل تورحي انت ريفن او كوداو حزو خقصلو يمرقصنيا ناي تግራይ ጉዳይ ተራይ ተባሂሉ ከقصلو ምንም ስርሐ ፋይዳ ይውል ታሰርሐ አንተ አብይ አህመድ ዲፕሎማሲ خسر كله ዲፕሎማሲ ይخعريሉ ዝኽእሉ ሰባት ይሰድድ በዓልዮና ሳዳየ ግዛም ዛዕ ዝበሃል ቆልዑ ይኸዱ አብይ አህመድ ገንዘብ ክስእን ከሎ ንዕወለው ዋጽ ተባሂሉ በዓል ካርዲናል ብርሃነ ኢየሱስ ይመጹ ካወጻ ሰርሐ የለን ኩናት እንዳበርትዐ እንዳበዝሐ ይኸደለ ኢትዮጵያ እምበር ኩናትና ተቋረጸ ይከደ
ኣይሰርሑን ንዓና ናብ ትግራይ መፅኦም ከዓ ከባእሱና ከባልዑና ኣብ ልዕሊ ምብላዕና ምብላዕ ክውስኹ እምበር ፍጹም ኣይኮንን ከኣቱ የብሎምን ህዝቢ ትግራይ እዚ ብልቢ ብንቕሓት ረኣይዎ ገምግሞ ብፍላይ መናእሰይ ረኣይዎ እታ ትግራይ እንተረኪብና እያ ንዓዲ ሃገር እንተረኪብና እያ ንሕና እውን ኣይንነብረላን እንወልዶም እውን ኣይነብሩላን የላን ከጥፍእዋ እዮም ዝደልዩ ቆርሚሞም 40% ሒዞማ ዘለዉ እኮ እዮም እቶም ሕዚ ንመኻኸር ዝብሉ ዘለዉ መሬትና መልሱ መጀመርያ እንታይ ምኻር ኣድሊና መሬትና መለስ ኩናት ጊደፍ ኣብ ልዕሊ ትግራይ ብዙሕ ነገር ንብሎ ኣለና እንታይ ክመኻኸር ይክመፅእ ሕዚ ልቢ ንግበር ባህሊ እያ ኣብ ትግራይ እስካዕ ሕዚ ኣይኣተውን بحدا ወይ بتخالي መንገዲ እንዳኣተው መረዳእታ ረኸብና ዶ ከምዚ ገበርና ዶ እንዳወሉ ከም ዝነበሩ ይፈልጥ እየ ግን ኣትዮም ምክክር ገይርና ዶ ኣኼባ ገይርና ዶ ክብሎ ይከኣሉን ታደሰ ነዚኣ ክገብር ይኸዶ ኣሎ እዚኣ እስካዕ ዘይገደፋ ኣነ ታዘላትን ዓቕሚ ሒዘ ክቃለሰ እየ ህዝቡ እውን ሓግዝ ክንብላዕ ኢና እዚኣ እንተ ዘይገርና ፍጹም ዞም ሰባት እዚኦም ክኣትው የብሎም ምክክሮም ንባዕሎም ይግበርዎ ንዓና መጀመርያ መሬትና ይመልሱ ተመዛበልትና ይምለሱ መንግስቶምን ጸጥታ ኣካላቶምን ሒዞም ንኽምለሱ ይፍቀዱ ኣብ ልዕሊና ዝበፅሐ ተሓታትነት ክሰፍን ክኽእል ኣለዎ ብምክክር ዝውዳእ ድሕሪኡ ብምክክር ክውዳእ ይከኣል እዚኦም ዘይተገበሩ ናብዚ ምእታው ግን ኣብ ልዕሊ ህዝብኩም ትፍፅምዎ ዘለኹም ግፍዒ ስለ ዝኾነ ግዝያዊ ምሕዳር ሕወሓት እውን ፈልጥዎ እንትኾንኩም እዚዩ ዓገብ ክትብልዎ ይግባእ ተዘይኮይን ታደሰ ግን ተራኺቡ እዩ ምስ ፍነርኣያ ተዘራሪቡ እዩ ተዘራረባ እውን ብዜና ማዕኸናቶም ኣውፅኦም እዮም ስለዚ ምስተውዓል ከድልየና እዩ ማለት እዩ